السلام عليكم. ان شاء الله راكم ملاح كالعادة. اذا سأشرع في شرح الدرس الاول للسنة الرابعة، وهو سي نوتر كارتي، اي هذا هو حينا. الدرس الاول هو tu habites où، اين تسكن. الدرس الثاني هو je vais chez مجيد، انا ذاهب عند مجيد. الدرس الثالث هو au magasin، في المتجر. هنا à la fin du projet، في آخر الوحدة واش يديروا؟ nous allons réaliser un imagier. إذن سيقومون كأنه بحث إيماجي فيه des images، يصفون فيه حي أحلامهم. Tu habites où؟ أين تسكن؟ هنا écrit puis répond. écoute plutôt puis répond. ثم يسمع ثم يجاوب. هذا سي لو سيستم فرونسي، حنا ما عندناش هذه العفسة. ولا كيسيون اللي جايه نورمالمون كي يسمعوا يريبونديو على لا كيسيون، لكن كوم ما كانش لو سي دي اصلا لازم نقراو لو تكست باش نعرفوا اولا quels sont les mots de salutation، أي ما هي الكلمات التي نستعملها للتحية، و دي بار لي 4 أمي. ونشوفوا شكون هادو لي 4 أمي. أولا حبيت نقول بلي يا أطفال، هاد لو ديالوج سي ان ديالوج، أي هو حوار. الحوار يكون بين شخصين، ما تقدرش دير حوار وحدك تهدر مع روحك. بون كاينين بزاف كيما ولدي انا يهدر وحده لكن لا يسمى حوار، لازم شخصين، لازم واحد يهدر والاخر يهدر، يقولوا له حوار. ان ديالوج entre deux personnes، ما بين شخصين او اكثر، اي 2 3 4 personnes، 2 3 4 اشخاص. هنا عنا 4 أشخاص، عنا ياسين، لينا، أميرة إي ماسينيسا. هم أصدقاء، تلاقاو، كانت أميرة ولينا وماسينيسا كانوا في الحي، ثم جاء ياسين يلقاهم مثلا كانوا يلعبوا، جاء عندهم ودار هذا الحوار بينهم. ياسين يقول بونجور، صباح الخير. لينا تقول سالو، أي سلام. أميرة سكي، أميرة ما تعرفوش شكون هذا ياسين، قلت لها سكي، من هذا؟ ياسين قام بتعريف نفسه ويقول Bonjour, je suis Yassine, le cousin de Lina. أنا ياسين. من أنا؟ قد يكون ابن خالها أو يكون ابن عمها، لأن le cousin في الفرنسية يضم الاثنين. le cousin de Lina. ماسينيسا يقول Bonjour ياسين، صباح الخير ياسين. أنا moi je m'appelle ماسينيسا، أنا اسمي ماسينيسا. ياسين يقول سالو. لينا تقول ماسينيسا est un ami de notre quartier. لهنا لينا واش راهي دير؟ راهي تعرف أصدقائها لياسين. ماسينيسا est un ami du quartier. إذن من هو ماسينيسا؟ هو صديق الحي. أما أميرة هي جارتها. voici أميرة une voisine. أميرة واش تقول؟ بونجور ياسين، tu habites où؟ قالت له صباح الخير ياسين، وين تسكن؟ ياسين j'habite dans la maison rouge là-bas. نسكن في هذيك الدار الحمراء اللي هيك، أسكن في ذلك البيت الأحمر هناك. ياسين Oh, c'est l'heure du match. Au revoir. ياسين راح يشوف الماتش وقال لهم إلى اللقاء. Au revoir c'est une salutation، هي أيضا تحية، يقول لهم au revoir. إذن ماسينيسا
قال له au revoir ياسين، إلى اللقاء ياسين، ولينا قالت له à bientôt مرة الجاية. أولا lis le dialogue puis réponds comment s'appellent les 4 amis. اقرأ الحوار ثم جاوب ما هو اسم الأصدقاء الأربعة. عندنا سامية، ماسينيسا، مجيد، ياسين، أميرة، إلينا. إذن من هم ماسينيسا، ياسين، أميرة، إلينا. لازم يعاود يقرأ لو تكست ويشوف أين هم من هم الأصدقاء. relis le dialogue puis présente les 4 amis. راني نهضر ديفيسيلمون سمحولي، حكمتني الساعة قبيلة أنا قلت امبوسيبل ندير فيديو، بصح وعدتكم نبدا اليوم، راني درتو معليش. اذا نهضر ديفيسيلمون ولا ساعة نسال معليش، ليسونسيال ان الفهم يوصل لأولادكم. relis le dialogue puis présente les 4 amis. إذن يعاود يقرأ الحوار واش يدير، il va présenter les 4 amis، تما سيقوم بتعريفهم. عندنا ماسينيسا est un ami ou un voisin de لينا. هل ماسينيسا هو صديق أو جار لينا؟ يولي لو ديالوغ ويحوس واش قالت لينا قالت ماسينيسا est un ami de notre quartier. إذن هو c'est un ami, c'est pas un voisin. Amira est une cousine ou une voisine de لينا. حنا قالت لينا في لو ديالوغ، يعاود يولي لو ديالوغ يلقى باللي أميرة est une voisine de لينا. إذن هي جارتها وليست ابنة عمتها أو عمها أو ابنة خالها. ياسين est un camarade ou un cousin de لينا. ياسين إذن هل هو يتمدرس معها أو هو أيضا ابن خالها أو ابن عمها؟ هو ياسين c'est un cousin de لينا. نكمل. هنا je découvre les mots. اكتشف الكلمات. lis puis écris la phrase complète. إذا نقرأ ثم نكتب الجملة كاملة. هنا مدونا ياسين إتانينا، ومدونا لو كوزان et la cousine. لو هنا يعتبر إلى une et un يقولوا لهم des déterminants. هنا دركا وعلاش نحطو لو وعلاش نحطو لا، واش هي لا ديفيرونس entre ces deux déterminants؟ لا ديفيرونس انه pour للمذكر نضع لو وللمؤنث نضع لا. اذا المذكر هو le masculin والمؤنث هو le féminin. alors le cousin c'est masculin و la cousine c'est féminin. هنا نشوفوا بلي ياسين طفل، اذا هو مذكر. إذن واش نحط؟ je suis le cousin de لينا. تانينا طفلة، إذن هي مؤنث، إذن c'est féminin، نحطو je suis la cousine de لينا. complète dans ton cahier les phrases par le la. هنا يكتب في الكراس ويكتب c'est أميرة. أميرة مؤنث، إذن c'est féminin، نحطو la voisine de لينا. c'est نادير مذكر، إذن سي ماسكولين، نحطو لو فوازان دو لينا. نكملو. هنا عندنا 3 أصدقاء، 3 amis. l'un d'eux présente l'autre. voici ماجد un ami de تانينا، وهما يقولولو bonjour. un ami une amie. un نحطوه le masculin، une نحطوه le féminin. إذن هنا في لو تابلو مدونا كلمات بلي ديترمينون ديالهم اللي كل واحد واش عنده لا لو اون ان، لكن المذكر
هو لو et un، والمؤنث هو un لا et une. une fille نشوفو بلي une نحطوها مع une c'est féminin. un garçon نحطوه مع un garçon طفل. la classe القسم نحطوها مع لا. le quartier الحي نحطوه مع le. la maîtresse المعلمة نحطوها مع لا. une trousse une عندها une مؤنث وهي المقلمة نحطوها مع une. un livre نحطوها مع un وهو الكتاب. le cartable المحفظة نحطوها مع le لأنه masculin. و la chaise الكرسي نحطوه مع لا. un élève وهو التلميذ نحطوه مع un. نورمالمون مع une élève. une élève نحطوها مع une لأنها مؤنث. نكمل. complète le dialogue par un ou une. un pour le masculin et une pour le féminin. مجيد هنا حوار un dialogue. مجيد واش يقول؟ سي ياسين. ياسين هنا سي masculin واش نحطو un camarade. ياسين bonjour. مجيد et voici تانينا une amie du quartier. وعلاش؟ لأن تانينا سي féminin مؤنث. تانينا واش تقول؟ تقول salut. هنا جو ماريت باسكو ميم لو سوفل تاعي راه شويه برك. اذا ان شاء الله فهمتوا شويه وراني وفيت بوعدي. بديت لكم اليوم ونكمل لكم باذن الله بيسك افونت السنه الخامسه جي بيان افونسي. مازال لي لو بولونجي اي لابيكولتور نكملهم. مازالوا ما وصلوش يعني بصح نكملهم. وإن شاء الله هذا الفيديو يساعد أطفال السنة الرابعة وأمهاتهم أو آبائهم. هكذا ملا تصبحوا على خير وغدوة بإذن الله.